لسر و مجارجی برز فیصل ناس و اندام کمیتا ناوندی یا پارتیا دموکراتا کردستان سوریا میوانه منه برز دمات باش بس سپاس جبو بشتر بوناته اف شر کناوبرا هر دو ولاتان ده و حتی کنگی بردوام بکه نخاسن هر دو ولات روسیا و اوکراینیا لسر داخوازین خواه رجدن دمباش دمباش براستی ایرو اتحاد سوفیتی بسرکتیا پوتین ایرو دخوازه روسیا وگرنه وقت سالا بری نوتو یکی وقتی جرد دهاتا گوتن یکیتیا سوویت وقت گو ام تفد زانن النیوه دنیای وقت بیجه سرکشیا سیاسی دکر ایرو دم زانن بریجی هبود بندی هبود نورا امریکا هر دو دولت مزن روس سوفيت وامريكا ايرو ما امتكارن وقت بعربي بيجن قطب الثانية مابو امريكا ايرو برفي وايد قالك منافسين امريكا تشيدبن روسيا تخوازي وقت ما قود وقريني وقري صالانو تويكي تكليه خوا سياستي دواري عبوري دواري لشكري دا دان استانوي بسيني رهيا بهندي رهيا برازيل رهيا بكوريا رهيا اجبر في اواجي اب وقت ترسينا كيج امريكا رشيد بي بخوازي گو بكار بي وقت ديوار كي مزن لپيشيا سياستا امريكا دينه امريكا اجبر في اواي خوست گو بكار بي ام روسا بخي جنگ کی دا گو بكار بي زوب زوجه درنکوي دما گو مناسب جرديت اوكرانيا اجبر بريجي ناكوكي دنابر هر دوكا دهيا اجبر في عايد باوري مدى روس جي وقت بيجي كتنا جنگا كده بيرو باوري خوا واوكرانيا جي وقت الهمبري جبر امزانن اوكرانيا دواره لشکری ده دواره عبوری ده دواره پولیتیکی ده نه الهمبري روسايا جبر في هواي كتنا جنگا كده هر دو جي بيرو باوري خوا جبر امريكا دخوازه روسا بشكنه دحمو ايرو ترصى امريكا جهاية برز فيصل ايرو ترصى امريكا دفي شريدة جهاية وداخوازن ويتشيا بله اف جنگا گود نبر هر دو دولت هذا چبوید باوریا مدى و بردوام بکه جبرت یا و بو ایرو سیاست روجه و چبوی نزی که 2 ساله چبویه او حتی روجا ایروجی جنگ بردوامه و روج بروجی خورتر دبه جبر ناخوازن اف جنگا هاند نبر هر دو کادبه راوستاندن جبر منتبه دبینن دولت اوروبا و امریکا بطیبت جی آریکاریا جی اوکرانیا را آریکاریا کا وقت بعربی تگوتن محدوده يعني وقت بتقسيط جنگ ددنه ده او چک ددنه ده جبر في اواید خوازن بردوام بکه جبر ام دبینن او جی 4 باجاره گو ایرو بوتين امزا كريا جبوي بكوي همبيزا روسيا ده بله واوروبا وامريكا جيت بيجيرن في دما هاني قبول ناكن باوريا مدى حتى بوتين جو بكار بي جنگا عالميه سياسيه جيت باوريا مدى تشيكي و ايرو بيشتي او ريفراندوما جو تشيكر جوار او هكا راست هكا نراست بي ايرو امزا كريا او وقت بيجي همبيز كريا على روسا ده طمي خو كريا جبر في هواجي و گو جنگا سیاسی چه بدوی باوریه دما و بوتینی جگوتنا خوش بریاره خونه و گراندن و امریکا و دولت اروپی جی آریکاریا با اوکراینیا ردکن هر دو ملت و قلن و دانی جبر انجام سیاست امریکی وقت ما گود دسپیکا گوتنا خودت خوازه گو او سرکشیا ملت بله برز فیصل ایرو مطرسیا شرکی سیام یا جهانی هیا هر وها مطرسیا کم مزن جب کارانینا چکن کیماوی هیا اگر روسیا یان جی سروک روسیه نگشته آرمانجین خواه اگر هیا چکن کیماوی بکار بینه بله ندوره بوتين بويش شخصا كي وك بعربي تقولن غرورك بيرا تشيبويا دخوازي وك اتحاد ببورا روسا فقرين وك اتحاد سوفيتي او قنها نابي وجرت قوتن روسيا مزنيا العظمى دخوازي فقرين اما وقتی کو ببینه تعداری لی بکرن و خطوط سور در باس ببه ادبهوری هم ده ندوره گو روس
نووی استخدام بکه گو بکار به حفاظ خو بپارێزێ و ملەتی خۆ بپارێزێ گۆ ئەو وەکمە گوتی ئەو چار باژارێک گۆ دەرباس کردە و لەسەر ئەمزە کردە وێ دەمێدا ئەنجام وێ چ بن کارڤدان وێ چ بن مامۆستا فێساڵ ئەگەر چەکێک کیماوی هاتن بکارانین بەڵێ مامۆستا فێساڵ مگوت ئەگەر چەکێن کیماوی هاتن بکارانین ئەنجام وێ چ بن باندۆر وێ چ بن کارڤدانên welatên wê çi bin? Bandora wê gelekî xerabê ser miletê cîhanê bi temametî yanî yê got zehftir qelenê wê deyne Ukrayna û ew dewletê got dor û berê Ukrayna ne. Ji ber vî awayê jî heta niha ev wekme got ev 10 meh çêbû 300 roj cenga we berdewam e tirsekî mezin jî heye baweriya min de ev îro وەک بە عەرەبی تێگوتن مقدماتê cenga herba ya sesiya got bê çêkirin tirsek mezin heye û miletê cîhanê tev de jî tirsekî de derbas dibe. Ji siyaseta Putin û ziya Biden her duka jî wekme got Ukrayna û Rûs wana dereceyekî ew qelenê wê dane yani. Baş e. Dawîn pirsyar birêz berdewamiya vî şerî wê çi bandora te jî hinekî behsê kir wê çi bandor li ser cîhanê Rojhilata Navîn dosaya Sûrî bi taybetî wê çawa bike? Belê ew Sûriya û Rojhilata Navîn wek bêjin bêjin elema sesiya ew jî nedûrî va ev encamê got çêbî bê ji cenga wan heta niha dwarê aborî de gelek tedarî hatiye miletê cîhanê tev de jî em gaznajê dikin çi li Sûriya bê û heta wek me got elema sesiya gotê naskirin dewletê İslamî bin Erebî bin ev hemû jî îro dwarê aborî de gelek zehmetiyê dikişênin û Ewropa de jî dwarê benzîn û mazotê wana de jî berê miletê cîhanê tev jî li zivistaniyeke îro dibînin millet tev gazna dike û gelek jî pêşandan derdikevin ji bo va tiştê hanî ev bandora hemû tiştê got ji cenga Amerîka cenga Ukrayna û Rûsa jê derdikeve wê em wextê got ya cenga sesiya çêbê wê hê xerabtir bibe ji ber vî hewayê wê miletê cîhanê bi taybet wê belkî sedî şêst heftê ji dewleta wê bikevne de ji ber hemû jî têkiliyên aborî bin leşkerî bin siyasî bin danûstandinê wa bi hev re hene peymanê wak bi hevek daye hene îtîfaqiyatê wa bi hev re hene divê ew îtîfaqiyatê xwe ew peymanê got navbera wa de bê bikevne cengekî de hemû jî bikar bînin tenfîz bikin tiştê got bi hev re imze kirine wê ya Sûriya jî mumkin e dextek mezin çê bibe Rûsya got bikar bê leşkerê xwe ji dûrê Sûriya bikişîne wek aniha jî belkî gotinin hene hinek jê dikişênin û bigihîne sengerê Ukrayna û navbera Rûsa wa de leşkerê xwe zîf bike û destê xwe jî mumkin e ji qeyrana Sûrî bikişêne. Gelek spas ji bo birêz Fêsal Naso endamê Komîta Navendiya Partiya Demokrata Kurdistan Sûriya gelek spas li ser beşdarbûna te.